شالوم شالوم بولكات እግዚአብሔር አቢብ ሃሌሉያ ሃሌሉያ ኢየሱስ ጌታ ይስጥ ይባረክ Amen, amen. Amen, hallelujah. Tegam እግዚአብሔር ሃሌሉያ ስሙ አይምናን ይቆይታ ይባረክ ሃሌሉያ አሜን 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 ሃሌሉያ አይፈልኦን ስምካ መልሳ ኢየሱስ ይብለካ አሜን አሜን አፍይ فليون السمكة مرسى سوسي ملكا حي فليون السمكة داقما يسوسي ملكا وافي حي فليون السمكة داقما يسوسي ملكا آمين سوعت حاضركم زي من وسم يسوع زي من وسم وعوي ليا سوعت حاضركم زي من وسم يسوع زي من وسم وتحاذركم زي من وسل زي تقبس آمين زي تقبس يا خندي نقسمي وزلوك سمي وزلوكا سويك يو تداقمكا سمي وزلوكا يا خندي سمي وزلوكا سمي وزلوكا تداقمكا آمين سوي إليو سوي انت حاضرتو زي من وسل يسوع زي من وسل وعوي إليو سوي انت حاضرتو زي تقبس يسوع زي تقبس آمين هاليلويا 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 زي منو زي تسجب قويتا هاليلويا تسوقوا علما تسوق حديرنا እግዚአብሔር አይምንኖኒ እግዚአብሔር መስገን هاليلويا ክብር ንስሙ ኩሉ ግዜ ሓድሽ ዝኾነ ኩሉ ግዜ ፍቅሩ ዝውሕዝ እግዚአብሔር መስገን هاليلويا አሜን እንደይ ስሚው ዘሎካ የክንደይ ስሚው ዘሎካ سميو زلوكا طويعك يو دقاقم كامل سميو زلوكا هيا كندي سميو زلوكا آمين طويعك يو دقاقم كامل
تحاضركو زي من وصل يسوع زي تقبسن وعوي إليو توعن تحاضركو زي تقبسن يسوع زي تقبسن آمين هاليلويا يسوع ويتاي زي تسقب سم زي من نوسم حدش ولا سم زناقف سم زلعل سم هاليلويا زلقير سم زبتح سم زي سنايو هاليلويا يسوع قويتاي كبرنا أملاك شالوم برخاتكم على حنة أخوم هاليلويا نزي مزمور الناس تنتنا جابير مسجن هاليلويا قويتا خرد أنا يلون بنايت أولت جزء كلون ناي كبرنا أملاك يكون يسوع قويتاي سمي بارك هاليلويا بمنفس انتي نكون كونكت نكون جابير مسجن قويتا خايبت يناقف يلعب هاليلويا يغير جابير مسجن تزغير قويتا تزناقف قويتا لو مخن توعينا من نقراتنا أبيوتنا هاليلويا جابر أمولي يسوس نبلو يسوس نبلو يسوس نازراوي نبلو يسوس زناقف نبلو جابر مسجن يسوس زدحن هاليلويا يسوس زبتح نبلو جابر يبارك هاليلويا يسوس زفت وسف زفكر وسف زي تقبس زي ملوس زفت وسف زفكر وسف زي تقبس زي ملوس يا سايمون ماني قويتا هاليلويا شمو بروخي ساي يسوس هاليلويا هاليلويا آمين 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 سمي بارك ويتا هاليلويا أي فليون اسمك أي فليون مليسا يسوس يبلكا وفي فليون اسمك مليسا يسوس يبلكا آمين وفي أي فليون اسمك أي فليون كاجيما يسوس يبلكا وفي أي فليون اسمك يسوس يبلكا وعوي إليو سوى انت حاضركو زي ما الوسم يسوس زي ما الوسم لتقمو وعوي إليو سوى انت حاضركو زي ما الوسم يسوس زي تقبسم آمين وإليو وعد حاضركو زي من وسل زي تقوسل يسيلي وعكو فتيمة زي تقبو آمين زي تقسمي وزلوكا زي نقسمي وزلوكا سمي وزلوكا طويعك يود كاجمكا سمي وزلوكا يا خندي سمي وزلوكا يا خندي آمين آمين هاليلويا من موت طويعك يود كاجمكا وإليو وعس حاضركو زي من وصل يسوع زي من وصل
سوع انت حاضركو زي تقبسم يسوع زي من وسم هاليلويا آمين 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 أمنني يسوع تقبني يسوع سمي بارك هاليلويا زي منو زي تقب انتلو يسوع ترى እግዚአብሔር ይመስገን ኢየሱስ ጌታዬ ስሙ ይባረክ ሃሌሉያ say hallelujah say ስሚው ዘሎታ ይከንደይ ስሚው ዘሎታ ሳንደይ ስሚው ዘሎታ ዘምኖስ ሚካዮ ታግንታ Sunday, ስሚው ዘሎታ ይከንደይ ስሚው ዘሎታ አሜን ሃሌሉያ ስሚው ዘሎታ ስሚው ታግንታ አሜን وإليو وعسحادركو زي ما الوسيل يسوع زي تقبسم هاليلويا هاليلويا شيء يسوع زي تقبسم آمين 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 اللهم نسجد هاليلويا آمين آمين يسوع آمين ሻሎም ቡርካት ሻሎም ሻሎም እግዚአብሔር ይመስገን ጎይታ ሰናይ ቃል ከንብቤ ክብርና አምላክ ይሁን ሽዑ ናብ ጾለት ክንአትይና ጎይታ እንታይ አይጽገብን እግዚአብሔር ይመስገን አይምናኒ ሃሌሉያ كل جزء انتايو حدش እግዚአብሔር ይመስገን ሃሌሉያ ከበአፍና ዘይን ፈለ ኢየሱስ ሎም ዶክተር ኢየሱስ ከበጥሐና እግዚአብሔር ይመስገን ክፉሰና ይፈውስ ዘለ ይፈውሲ ሃሌሉያ ምንጋፍ ዘድል ምንጋፍ እግዚአብሔር ይመስገን ሃሌሉያ ኃይል ዘድልዮ ኃይል እግዚአብሔር ከንት ዘድል እናንተ ገብረና ይሎሚ ከበጥሐና እግዚአብሔር ይመስገን ኢየሱስ ክርስቶስ ጎይታ ክብርን ስሙ ይሁን ባርከለው ምንንብቦ ጎይታ ይባረክ ሃሌሉያ ሉቃስ ምዕራፍ 7 ፍቅዲ 11 ከንብቤ ክብርና አምላክ ይሁን ኢየሱስ ክርስቶስ ጎይታ አምላክና ሰናዩ ሃሌሉያ ሉቃስ ምዕራፍ 7 ፍቅዲ 11 ከምዚ ይብል እግዚአብሔር ይመስገን ሃሌሉያ ኢየሱስ ወደ ሓንቲ መበለት ካብ ሞት ከም ዘተንስኡ ኢሉ እግዚአብሔር ይመስገን ኢየሱስ ክርስቶስ ጎይታ ክብርና አምላክ ይሁን ሃሌሉያ ሎሚ ዝደረቀ ነገር ሎሚ ዝሞተ ነገር ክትንሲ እግዚአብሔር ይመስገን ዘይንቃሳቃስ ነገር ክንቃሳቃስ እግዚአብሔር ይባረክ በመን በቃል እግዚአብሔር ሃሌሉያ በኃይል እግዚአብሔር ሃሌሉያ ክብርና አምላክ ይሁን ኢየሱስ ክርስቶስ ጎይታ ኢየሱስ ንጽባሃይቱ ናይን ናበት በኋል ከተማ ከደ ምስኡኻ ደቅ መዛሙርቱ ብዙ ህዝብን ከዱ ናብ አፍ ደገ እታ ከተማ ምስቀረቡ እንሆነ ዲው ሓደ ወዱ ዝነበረ ሓደ ወዳ ዝነበረ ስለዝሞተ ተጨሩ ይወድ ነበረ ንስኻ መበለት ነበረት በብዙሓት ደቂ እታ ከተማ ከአምሳ ነበሩ ጎይታ ምስራያ ረሃራሃላ ይሉ እግዚአብሔር ይመስገን ኢየሱስ ክርስቶስ ጎይታ እዛ ሰቤት እዚ አንተያ መበለት ያ እግዚአብሔር ይመስገን ኢየሱስ ክርስቶስ ጎይታ ተቆላካ ሓደ ይወድ ሓደ ወዳ እግዚአብሔር ይባረክ መበለት ማለት ሰባያ ዝሞታ ሰቤቲ ኢየሱስ ክርስቶስ ጎይታ እግዚአብሔር ሰናይ ሃሌሉያ ክብርና አምላክ ይሁን ጎይታ ሰናይ ተቆላካ አንተ ሓደ ትወዳካ ክብርና አምላክ ይሁን ኢየሱስ ምስራያስተገበረላ ይሉ ደንገጸላ ብዙ ህዝብ ኮኔሪ እግዚአብሔር ይመስገን ኢየሱስ ክርስቶስ ጎይታ ብዙ ህዝብ ሲ ምስአስ ላይ ኔሪ ሃሌሉያ ኢየሱስ ክርስቶስ ጎይታ ምስአስ ካዱኔሮ بسب حيلي سلازيك ألجن قويتا يبارك دنجيت أم تلاقي مسكبل زخل سبس دنجيتو تلاقي كبل زخل قويتا جن كله سلازخل كله سلازفلت يسوع كريستوس قويتا هاليلويا كله هاليلويا نايوشتن كولاليتن زفلت قويتا እግዚአብሔር ይመስገን
نتزموتا نجار هياو كجبر زخل يسوع سلازقوا نجزابير مسكن نسون بيني كويتا يبارك هاليلويا كبر نسوم يكون سلازم هاليلويا بزو حزب مساني ورزبك بزو حزب نيرو مسا هاليلويا يسوع كريستوس كويتا ناب كبر مسا زكايد دنجيت وتراي بخي تراي منم كمال سو سايكال ان يسوع كريستوس كويتا كبر نسوم هاليلويا اتتنسان هاليلويا هيوتن زخوانا كويتا اغزابير مسكن كم زبل على الله بيهانس أنا إلو تنسأن هيوتني إلو جابير مسجن سبن تموتو كاسي هاليلويا باين تأمنه سنتاي نزل علم هيوت ركب إلو جابير مسجن فلازم تنسأن هيوتن زخوانا قويتا جابير مسجن مسمات أجنا جابير مسجن راح حلو يبل قويتا يبارا دايرلو دنجت له هاليلويا جابير أموني هاليلويا ميتو زتة وهلا زتة أبتة لا سبيت زي أسي أمنتي حاجن الله هاليلويا خبرنا أملاك يكون يسوع كريستوس قويته እግዚአብሔር ሰናዩ ሃሌሉያ ጎይታ እሙኒ ሎምድማ ሃሌሉያ ናም ነገራትኩም እግዚአብሔር ይመስገን ጎይታ እንታይ ዝገብር ዝበጽሕ አምላኺ አፍቲ መይቱ ዝተባሃለ አፍቲ ጨኒ ዝተባሃለ አፍቲ ሮማይ ዝበልክሞ እግዚአብሔር ሎም ክበጽሕ እግዚአብሔር ይመስገን ኢየሱስ ክርስቶስ ጎይታ ምክንያቱ ዛሰቤት እዚያ ተስፋ ኦሪት አይበቃ ሃሌሉያ ሓደ ወደይ ከይዱ بينيتر فيات بالزلا بحزن توحيد يا هاليلويا كتقبر اتكيد زلا يسوع كريستوس قويتاي እግዚአብሔር ግን ከልዩ ነትዝሞተስ ታይዝገብር አምላኪ ሃሌሉያ ዘተንስ አምላኪ ዝልውጭ አምላኪ ሃሌሉያ ከመቃብር ዘተንስ አምላክ ትናይት አምራት አምላክ ሃሌሉያ ትይወትን ተንሳኤን ዝኮነ ጎይታ እግዚአብሔር መስገን ራእየ ሞንታ ገበረይሉ ደንገጨሉ ሃሌሉያ ራራሐሉ ይልና እግዚአብሔር መስገን ኢየሱስ ክርስቶስ ጎይታ ስለዚህ አምላክና እንታይ ዘርሕርሕ አምላኪ ጎይታ ይባረክ ሃሌሉያ አፍቲ መይቱ ዝተባሃለ አፍቲ ደሪኦ ዝተባሃለ አፍቲ የለን ዝተባሃለ ሃሌሉያ ያው ዝገብር አምላክ ይዘለና እግዚአብሔር መስገን ኢየሱስ ክርስቶስ ንሱ እንታይ ያው አምላክ ክብር ንስሙ ይሁን ስለዚህ ጎይታ ይባረክ እንዳይሉ ራራሐላ ይሉ እግዚአብሔር መስገን ኢየሱስ ክርስቶስ ጎይታ ሃሌሉያ Oh Jesus hallelujah كبرن سميكون زابير هياوي قويتا مسرعيا رح الله اي تبكي خابلا تايبلا اي تبكي الواي زابير مسكن هاليلويا تنبغيات كان تايزقبر هاليلويا تنوعات كان زدرس قويتا اللهم سانا مساكم هاليلويا نوعات كان زدرس املاكي هاليلويا افتز موتا نجر هياو زقبر املاكي زابير مسكن افتز درقة هاليلويا هياو زقبر املاكي زابير مسكن نوعات كان تايزقبر زحبس نوعات كان تايزقبر هاليلويا كم زينة برا زقبر تايلو اي تبكي نزق عن تاين قبره نسوق للو زابير مسكن افتز روماي زبالكي أفتى تودي إزبالك أفتى دريق إزبالك እግዚአብሔር ታይዝገብሪ ዘለምለም አምላኪ ዘተንስ አምላኪ ሃሌሉያ ክብርን ስሙ ይሁን ስለዚህ እንታይልዋ አይተከይልዋ ኢየሱስ ክርስቶስ ጎይታ ሃሌሉያ በከም ዝተሐልፍ ዘለኹም ሎሚ አይተከይ ኢየሱስ ክርስቶስ ከእሊ ሃሌሉያ አፍቲ ዝደረቀ እንታይ ዝገብር ዘተንስ አፍቲ ዝሞተ እንታይ ዝገብር ያው ዝገብር እግዚአብሔር መስገን አፍቲ የለን ዘተባሃለ ሃሌሉያ ህይወት ዝዘሪ እግዚአብሔር መስገን ኢየሱስ ክርስቶስ ጎይታ ሃሌሉያ ነስተውዕለሉ እግዚአብሔር መስገን ጎይታ ዝቀይር አምላክ እግዚአብሔር መስገን ጎይታ ዝበጽሕ አምላክ እግዚአብሔር መስገን ኢየሱስ ክርስቶስ ጎይታ ሃሌሉያ አይትብከ ኢየሱስ አሎ መሳካ እግዚአብሔር ክሊፍት ዝሞተ ነገር ከተንሶ አፍቲ ዝደረቀ ነገር ከተንሶ እግዚአብሔር ክሊ አጁኻ እግዚአብሔር መሳካ ሃሌሉያ ጎይታ ክሊ أفتى استعجوا نجار مخفات زخل إجابير مسكن أفتى استعجوا فتيلن زتجبهال هي وزجبر أملاك يزلنا إجابير مسكن زتشوف ترايكونا يسوع كريستوس ويتاك قال إجابير هاليلويا هو تعلو منفس كالو إجابير مسكن يسوع كريستوس ويتاك سلازم دايم زناقف زتعي زفوس إجابير مسكن زلوتي زدحني هاليلويا زبدتح إجابير مسكن هاليلويا قال إجابير بخنتو أي من لسني كيس لا إجابير مسكن سلازم ኢየሱስ ክርስቶስ ጎይታ ተግበር ይሏ አይትብከይ ይሏ እግዚአብሔር ይመስገን ኢየሱስ ያው ጎይታ ይባረክ ሃሌሉያ ክብር ለስሙ ይሁን ካበላይሉ ቀሪቡ ነትቃሬዛ ተንከዮ ይሉ ቀሪቡን ተገበረይሉ ነትቃሬዛ ተንከዮ በኢየሱስ ክርስቶስ ሃሌሉያ ሎሚ ዝሞተ ነገርኩም ሽም ኢየሱስ ክርስቶስ ክትንሲ ሃሌሉያ ሃሌሉያ ሮማይ ዝበልክሞ ሃሌሉያ ክትንሲ እግዚአብሔር ክእልዩ
ጎይታ ይክእል እዩ ሃሌሉያ ነገራት ክልውጥ ይክእል እዩ እግዚአብሔር ሃሌሉያ ኢየሱስ ክርስቶስ ጎይታ ክብር ንስሙ ዝቃለስ ሰው ዕለሉ ብሩካት እግዚአብሔር ይመስገን ኢየሱስ ክርስቶስ ጎይታ ቃሉ ሊኢኽ ይዝፍውስ ጎይታ እግዚአብሔር ይመስገን ቃሉ እንታይ ዝገብር ዘናግፍ ቃሉ እንታይ ዝገብር ዝፍውስ ቃሉ እንታይ ዘድሕን እግዚአብሔር ይመስገን ኢየሱስ ክርስቶስ ጎይታ ሃሌሉያ እንታይ ገበሮ ኢሉ ተንከዮ ኢሉ እግዚአብሔር ይመስገን ኢየሱስ ክርስቶስ ጎይታ ሎሚ ኣብዚ ሞተ ነገራትኩም ምትንካ ይኹን ሃሌሉያ ክብርና አምላክ ይኹን ኢየሱስ ክርስቶስ ጎይታ እዩ ሃሌሉያ እቶም ጸወርቲ ዶው በሉ ከም ጸወርቲ እንታይ ገበሩ ኢሉ ዶው በሉ ኢሉ እግዚአብሔር ይመስገን ኢየሱስ ክርስቶስ ጎይታ ሃሌሉያ ሃሌሉያ ክብር ንስሙ ይኹን ዶው በሉ ንሱ ከዓ አታጎበዝ ተንስ እብለካ አለሁ ኢሉ በሎ አታጎበዝ ታይ ገበር ኢሉ ተንስ እብለካ አለሁ ኢሉ እግዚአብሔር ይመስገን ኢየሱስ ጎይታ ሓንቲ ቃል ናይ እግዚአብሔር እንታይ ብሩካቴ ፈውስ ሓንቲ ቃል ናይ እግዚአብሔር እንታይ ሃሌሉያ ዝፍውስ ዘናግፍ እግዚአብሔር ይመስገን ኢየሱስ ክርስቶስ ጎይታ እግዚአብሔር ይመስገን ተዝ አታጎበዝ ኢሉ እግዚአብሔር ይመስገን ሓንቲ ቃል ክብርና አምላክ ሓንቲ ቃል ናይ እግዚአብሔር ሓደ ቃል ሞ ተዛረብ ኢሎም ወድ ሓለቃሚቲ ወደ ኢሎ ክፍወስ ኢሎ እግዚአብሔር ይመስገን ወደ እንታይ ኢሎ ክፍወስ ኢሎ እግዚአብሔር ይመስገን ቃል ናይ እግዚአብሔር ታይ ፈውስ እዩ ቃል ናይ እግዚአብሔር ታይ ህይወት ዝህብ እዩ ቃል ናይ እግዚአብሔር ታይ ዘናግፍ ዘድሕን እዩ እግዚአብሔር ይመስገን ስለዚህ ሓደ ቃል ሞ ተዛረብ ወደ ክፍወስ ኢሉ ተቆልዓ ድማ በታ ሰዓት ታይ አስተገበረ ብለና ሓዌ እግዚአብሔር ይመስገን ኢየሱስ ክርስቶስ ጎይታ ግን ተሓለቃሚቲ ብጣዕሚ እምነት ነይሩ እግዚአብሔር ይመስገን ኢየሱስ ክርስቶስ ጎይታ ሃሌሉያ ጎይታ ይባረክ ሓደ ቃል ተዛረብ ኢሉ ቃል እግዚአብሔር ማዕረክ እንታይ ከም ዝሰርሕ ከነስተንትኖ ክንፈልጦ ይግባአና እግዚአብሔር ይመስገን ስለዚህ ኣብቲ ዝሞተ ነገራትና ኣብቲ ሃሌሉያ ዘየለ ነገራትና እግዚአብሔር ይመስገን ሕያው ዝገብር እዩ እግዚአብሔር ይመስገን ስለዚህ እንታይ ኢልዎ አታጎበዝ ተንስ በሎ እግዚአብሔር ይመስገን ኢየሱስ ክርስቶስ ጎይታ ሃሌሉያ ክብሪ ንስሙ ይኹን ሃሌሉያ እቲ ሙት ተንስ እቲ ሙት ታይ ገበረ ኢልዎ ተንስ ኢሉ ሃሌሉያ ትዝሞተ ነገራትኩም ሎሚ ክትንስ ኢየሱስ ክርስቶስ ጎይታ ዝደረቀ ነገራትኩም ሎሚ ክትንስ እግዚአብሔር እሙኒ ሃሌሉያ ተንስ ሃሌሉያ ተንስ ሃሌሉያ ኢልዎ እግዚአብሔር ይመስገን ኮፍ በለ ኢሉ እግዚአብሔር ይመስገን እቲ ሙት ተንስዩ ኮፍ በለ ዝሞተ ነገርሲ ሮማይ ዝበልከርሲ ክቅበር ዝተዳለወ ነገርሲ ኮፍ ክብል ከሎ ብሩካት ኢየሱስ ክርስቶስ ጎይታ ክእል ኣብዚ መተ ሕያው ዝገብር እዩ ኣብዚ ደረቀ ዘለምንም እዩ ኣብቲ ዘየለ ሕያው ዝገብር አምላክ እግዚአብሔር ይመስገን ስለዚህ ይክእል ንሱ ከመይ ከም ዝገብሮ ኣይጭነቀሉኒ ኩሉ በኢዱ ዘሎ ኩሉ በኢዱ ዘሎ እግዚአብሔር ታይስአኖ ይክእል ንሱ ከመይ ከም ዝገብሮ ኣይጭነቀሉኒ ኩሉ በኢዱ ዘሎ ኩሉ በኢዱ ዘሎ እግዚአብሔር ታይስአኖ መንገድ ለዎ አብታዓጭ ማዓጭ መንገድ ለዎ አስተሸጎረ መንገድ ለዎ ይክእል ንሱ ከመይ ከም ዝገብሮ ኣይጭነቀሉኒ ኩሉ በኢዱ ዘሎ ኩሉ በኢዱ ዘሎ እግዚአብሔር ታይስአኖ ይክእል ንሱ ከመይ ከም ዝገብሮ ኣይጭነቀሉኒ ኩሉ በኢዱ ዘሎ ኩሉ በኢዱ ዘሎ እግዚአብሔር ታይስአኖ አለዎ እግዚአብሔር ኩሉ በኢዱ እግዚአብሔር ይመስገን ኣብ ልዕሊ ሞያት እንታይ ዝገብር ጎደና አለዎ እግዚአብሔር ይመስገን ኣብ ዝደረቀ ሕያው ዝገብር እግዚአብሔር ይባረክ ኢየሱስ ክርስቶስ ሕያው ይብሐቂ ሃሌሉያ ይክእል ንሱ ከመይ ከም ዝገብሮ ኣይጭነቀሉኒ ኩሉ በኢዱ ዘሎ ኩሉ በኢዱ ዘሎ
እግዚአብሔር ታይሳኖ መንገድ ለዎ አብታዓጭዎ ማዓጭዎ መንገድ ለዎ አብስተሸጎረ መንገድ ለዎ ምድሙዲው መንገደይ عواتيو من قدي سلاميو من قدي سلاميو من قدي يخلي وش كنا بلو يخلي ونسو كما يكم الزقابرو أيجنا قلوني كل بإيدي وزلو كل بإيدي وزلو እግዚአብሔር ታይሳኖ يخليون السوء كم الزقابرو أيجنقلوني كل بإيدي وزلو يخلين بلو እግዚአብሔር መስገን هاليلويا يخليون السوء كم الزقابرو أيجنقلوني كل بإيدي وزلو كل بإيدي وزلو እግዚአብሔር ታይሳኖ መንገድ ለዎ አብታዓጭዎ ማዓጭዎ መንገድ ለዎ አብስተሸጎረ መንገድ ለዎ ምድሙዲው መንገደይ عواتيو መንገደይ ሰላሚው መንገደይ ሰላሚው መንገደይ يغليون السوء كما يكم زقابرو أيجنقلوني كل بإيدي يزلو እግዚአብሔር ታይሳኖ أفتعجوا معجر يكون السلام نعكم يلوم قويتا خيلي እግዚአብሔር أفتعجوا معجو يخيل مخفات خيل እግዚአብሔር مسجن هاليلويا أبتجمعته هيا مجوار እግዚአብሔር يبارك يسوع خيلي يخيلي هاليلويا أم نجاراتنا يخيلي أم قدياتنا يخيلي كأننا أملاك نتأمنه كأننا أملاك هاي نتأرد يسوع كريستوس قويته هاليلويا نسو يخيلي يسوع كريستوس قويته እግዚአብሔር مسجن يخيلي ونسو كم زقابرو أيجنقلوني كل بإيدي وزلو كل بإيدي يزلو እግዚአብሔር ታይሳኖ يس كنقطع لا እግዚአብሔር መስገን ጎይታ كل بإيدي ስለዚህ ጎበዝ ታይሎ ተንስ አታጎበዝ ይሎ ተንስ ይኻይልና ኮፍ በለ ብለና እግዚአብሔር መስገን ትዝሞተ ሃሌሉያ ትናብ ቃሬዛ ሒዞም ዝኸዱ ዝነበሩ ተፈይኑ ህያው ኮይኑ ነትዝሞተ ህያው ዝገብር አምላክ ንዝደረ አንታይ ዝገብር አምላክ ዘለምልም ንዘየለና ሁሉ ጀምት እግዚአብሔር ይባረክ ሃሌሉያ ኮፍ በለይሉ ምዝራቡን ጀመረይሉ ኢየሱስ ክርስቶስ ጎይታ ሞይቱ ዝበለው በቃ ሮማይ ዝበለው እግዚአብሔር መስገን ከዛረብ ጀሚሩ ኢየሱስ ክርስቶስ ጎይታ አፍቱ ዝሞተ ነገራት ካሎሚ ምዝራብ ይሁን ምንቅስቃስ ይሁን ምትንሳ ይሁን ሃሌሉያ ሙዛ ይሁን እግዚአብሔር መስገን ኢየሱስ ክርስቶስ ጎይታ ስለዚህ ትዝሞተ እንታይ ይልወሉ ኮፍ በለው ይሉ ኮፍ ይሉ እግዚአብሔር መስገን ከዛረብ ድማ ጀሚሩ እግዚአብሔር መስገን ጎይታ ይኽእል የነሱ ሃሌሉያ ኢየሱስ ክርስቶስ ጎይታ እግዚአብሔር መስገን ኢየሱስ ክርስቶስ ጎይታ ሎምክ በጽሐናይ ብሩካቴ ቃሉ ህያው እግዚአብሔር መስገን እንተአመንናስ ሁሉ ሆነልና እግዚአብሔር መስገን ኢየሱስ ክርስቶስ ጎይታ እንተአመንካ ሁሉ ይዝከውን እግዚአብሔር ይባረክ በእምነት ዘይስራህ ነገር የለን እግዚአብሔር ይመስገን ኢየሱስ ክርስቶስ ጎይታ ሃሌሉያ ስሙ ብሩክ እግዚአብሔር አሜን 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 ሃሌሉያ ክብርና አምላክ ይሁን ሎሚ አቤትኪ ሃሌሉያ ክውዕል እግዚአብሔር ፈቲሎ ነገራት ከየር እግዚአብሔር ፈቲሎ ሃሌሉያ ኢየሱስ ክርስቶስ ጎይታ ስሙ ይባረክ ትዝሞተ ነገር ያው ዝገብር ኢየሱስ አፍት ሮማይ ዝበልካዩ ዝበጽሕ እግዚአብሔር አምላክና ዝያዊ ገባር ተአምራት አምላክና እግዚአብሔር መስገን ገባሪ ተአምራት ዝኾነ እግዚአብሔር ሃሌሉያ ስሙ ብሩክ ሃሌሉያ ኢየሱስ ክርስቶስ ጎይታ ሃሌሉያ ክብርን ስሙ ኢየሱስ ክርስቶስ ጎይታ ሃሌሉያ የስ ከዛረብ ጀመረይሉ ኢየሱስ ድማ ነዲዩ ሃቦ
هابا إلو እግዚአብሔር مسكن يسوس دمان تاي جبر إلو نديو هابا إلو يسوس كريستوس قويته نتجموته أتنسيئو هاليلويا كوفا بيلو كزارب جميرو هيبوان الديو يا يسوس كريستوس قويته تاريخ الزقير أملاك يجلنا يسوس كريستوس دنجات زمت أملاك يجلنا نجارات زلوت أملاك يجلنا يسوس هاليلويا እግዚአብሔር مسكن تاريخ تلويتو يسوس كريستوس قويته هاليلويا أملاك عبي تزنبع زنبرة تزبكي زنبرة تروماي زتشوهله هيوت كركب كله تريو تسبيت يسوع كريستوس قويته هاليلويا كومي እግዚአብሔር أموني هاليلويا نجهوك كان تيجي له بخيات تخونه يسوع مشاتو كاب بخيات تخونه سي هاليلويا نجهوك كان تيجي صحة يخون برهان يخون نجارات هاليلويا تتألمتك هاليلويا برهان كيخون يسوع كريستوس قويته ببخيات زرعك بقللتان تيجي تعاترو يسوع كريستوس قويته لا سبيت زي حد زبخيتو بقللت عاتيراتو እግዚአብሔር مسكن بمسجانا هاليلويا يسوع كريستوس قويته هاليلويا واي تاز نبر الصحة تغيرو مسجانا تغير قويته خلي بركات أفتي هاليلويا إخلي بك يسوع كريستوس قويته إتي أي زاربني أبكي عجبالك هاليلويا دريقو جبالك يا نجارات እግዚአብሔር هاليلويا زنك أساقش أملاكي زلوت أملاكي زقير أملاكي يسوع كريستوس قويته أملاكنا بحاول زقلت أملاكي يسوع كريستوس قويته أفتماي من قد له هاليلويا يسوع كريستوس قويته هاليلويا نما عملات النفاسات نزجنح نبحر نزجنح يسوع نجارات كله زلوت هاليلويا سو كله بإيدي بركاتي كله أبيدو زخانة እግዚአብሔር ترى نجزئبير أملاك عند جبر لومي توعيه لوم عند جبر بتحني بالله يسوع كريستوس قويته زلوت هاليلويا زقير هاليلويا زبدته እግዚአብሔር مسكن أوه هاليلويا يسوع كريستوس ياوي كبرنا أملاك يكون واو هاليلويا يس نخلهم فرحات حزم ميلو نخلهم تجبر ميلو فرحات حزم مغنياتو كمو زتنس بزيك يسوع كالي يلا تهيوتن تنسى أنجوانا يسوع تراي እግዚአብሔር مسكن كموت هاليلويا نام هيوت زساجر كموت زتنس እግዚአብሔር تراي قويته يبارك كلهم تام حزب استوينهم فرحات حديروهم قويته يبارك يسوع كريستوس قويته خلي أم نجركا قويته خلي أم نجركي قويته خلي أب قدياتكي قويته خلي أب حداركي قويته خلي هاليلويا أولدكي قويته خلي أب نبرك يسوع كريستوس قويته يخلي بركات هاليلويا نسو يخلي እግዚአብሔር مسكن يسوع يخلي هاليلويا بخالنته نتعامل እግዚአብሔር مسكن እግዚአብሔር هياوي هاليلويا يس فرحات كونيلو يسوع كريستوس قويته جبار تأمري أملاكنا زفوش أملاك يزلنا نبعث درس أملاك يزلنا قويته يبارك هاليلويا قويته يبارك هاليلويا يس نخلهم فرحات حزم أما أكلنا عبي نبي أتنسئلنا أملاك نزبو بتحوام نابلوكا نأملاك مسجن ويلو نأملاك دجبر ويلو أمسجن ويلو እግዚአብሔር مسجن يسوع كريستوس قويته زنوخا أب كل يهودا كبابيان تسمع إلو يسوع كريستوس قويته يسوع وعزنا قويته يبارك يسوع هيوتن تنساني እግዚአብሔር مسجن يسوع كريستوس قويته هاليلويا تبعزنا زخانه قويته تناي هجام بسا تنموز سعره نات زي فتح زفتح قويته هاليلويا لو من نتأملنا بركات نتأملنا لو مسكين نتألي هاليلويا أبتصالة منفس نكون እግዚአብሔር مسكن بزك قال زي قويته يبارك لو مي እግዚአብሔር كبت حنا فتيلو لو مي እግዚአብሔር كفوشنا فتيلو لو مي እግዚአብሔር كدحنا فتيلو እግዚአብሔር مسكن جزء سلازحبنا قويته እግዚአብሔር مسكن ስለዚህ እንታይና ጀምርና ኢየሱስ ክርስቶስ قويته هاليلويا يسوع كريستوس قويته يسوع ود حنتي مبلت كموت كبزتن سويلو زموت نجراتكم لومي زدرنا نجراتكم لومي ختنس بيسوع كريستوس نتسألي يسوع كريستوس قويته لومي خلت حنا قويته هاليلويا أبيت لي أب حدار لي أب هيود بشم يسوع كريستوس هاليلويا أب زموت نجراتكم ده يسوع كريستوس لومي شيء أمير كتنكف عرفت زي اللي هياو كجبر لومي بيسوع كريستوس قويته خلي يكألي هاليلويا يكألي بيسوع كريستوس يسوع كريستوس قويته هاليلويا بشم يسوع كريستوس لومي هياو يكون بيسوع كريستوس أبتزيل لنا نجار هياو يكون أبتجمعت نجار بيسوع كريستوس هاليلويا
لامي بفتح كون تشلل لكم قويتا بشم يسوع زدارك أنا قال كلمنا بيسوع كريستوس بتشلل لكم بيسوع ريفا ردينا هاللويا بيسوع كريستوس يسوع لامي نهزمها تبتح تشلل لنا لامي نهزمها تنكف እግዚአብሔር تشللكم በኢየሱስ ክርስቶስ ስም አብዝሞተ ነገራትኩም በኢየሱስ ስም እናሐሰብኩም አፍቲ ዘየለህ ያው ዝገብር ምዃኑ እናተረዳእኩም ሎሚ በኢየሱስ መንፈስ ቅዱስ ንጽሐን ንበለው መንፈስ ቅዱስ አናግፈን ንበለው መንፈስ ቅዱስ አጥዕየን ንበለው በኢየሱስ ክርስቶስ ስም ሃሌሉያ ኢየሱስ ንጠውዓዮ ሎሚ ኢየሱስ ንጠውዓዮ ሎሚ ኢየሱስ ንጠውዓዮ ኢየሱስ ናዝራዊ ዘጥዒ ዝፍውስ ሃሌሉያ ዘናግፊ ዝቕይሪ በኢየሱስ ክርስቶስ ሃሌሉያ ኢየሱስ ሃሌሉያ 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 በኢየሱስ ክርስቶስ ሃሌሉያ ስም ኢየሱስ ያድሕን ስም ኢየሱስ ፍውስ ስም ኢየሱስ ልውጥ ስም ኢየሱስ ካልሰብ ይዝገብር ሃሌሉያ لومن توعينا بيتنا لومن توعينا ولدنا لومن توعينا نجاراتنا هاليلويا حلفن نبلغ هاي فليون اسمك نليسا يسوس يبلغ يا وافي هاي فليون اسمك نليسا يسوس يبلغ هاي فليون اسمك نجينا يسوس يبلغ وافي هاي فليون اسمك نجينا يسوس يبلغ نعوي إليو سوعت حاضركو زيت وسم يسوس زي وسمت أقبوات نعوي إليو سوعت حاضركو زي وسم يسوع زي وسم هاليلويا نعوي إليو سوعت حاضركو زي وسم زي سقوسم يسوسيلي توعكو كرم السميع زلوك عليك ندي كرم السميع زلوك عليك ندي مستنير السميع زلوك تبقى كرم السميع زلوك عليك ندي السميع زلوك آمين يسوع يسوع هاليلويا يسوع هاليلويا اوعي إليو سوعت حاضركو زي ما الوسل يسوع زي الوسل آمين آمين إليو سوعت حاضركو زي ما الوسل يسوع زي الوسل آمين آمين بحقي هاليلويا سوي يسوع هاليلويا زيت النوم زيت التسقى بويتا هاليلويا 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 زيت انت السميع زلوك يا زيت السميع زلوك السميع زلوك سخن زيت السميع زلوك سخن زيت السميع زلوك السميع زلوك لك حكم وإلي
زي الوسيم يسوع زي الوسيم سمع وعليو سمع سحابكم زي الوسيم يسوع زي الوسيم هاليلويا آمين آمين هاليلويا يسوع وعيه آمين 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 هاليلويا شيء سيسوس قويتاي نتسأل بركات نتسأل እግዚአብሔር ይመስገን ኢየሱስ ክርስቶስ قويتاي هاليلويا ክብርን ስሙ ይሁን ሎሚ ዝሞተ ነገር ሃሌሉያ በኢየሱስ ክርስቶስ ስም ከተንሲ ሎሚ ብሽሜስ ዝደረቀ ነገር ከተንሲ በኢየሱስ ስም ነዚ ነገር እዚ እንሐሰብና ነዚ ቃል እዚ እንሐሰብና ዝሞተ ነገር ዘተንሲ ጎይታ መኻኑ ተረዲእና በኢየሱስ ክርስቶስ ስም ጎይታ ዝደረቀ ነገር ሃሌሉያ ያው ዝገብር አምላክ እግዚአብሔር ይመስገን ነታ ሃሌሉያ መበለት ሰበይት ዝረህራሃላ ጎይታ ናመቃብር እናኸደ ሃሌሉያ ሮማይ ዝበለቶ ሃሌሉያ ያው ከገብረከሎ ንርኢ እግዚአብሔር ይመስገን ኢየሱስ ክርስቶስ ጎይታ ድማ እንታይ ገበረ ኢሉ ራራ ሐላ ኢሉ እግዚአብሔር ይመስገን ኢየሱስ ዝርህርህ አምላክ ዝደንገጽ አምላክ አብ ነገራትና እናምጣና ኢየሱስ ክርስቶስ ጎይታ ሎሚ ዝሞተ ነገር ዝደረቀ ነገር ዘየለ ነገር ሮማይ ዝበልከ ሎሚ በኢየሱስም ሮማይ ዝበልከ ሐፍቴ ሐወይ በኢየሱስም አብ ሐዳልኩም አብ ህይወትኩም አብ ነገራትኩም አብ ውልድኩም ኢየሱስ ክርስቶስ ጎይታ بشم يسوع كريستوس هاليلويا يسوع كريستوس قويتا ينزلي بروخات يسوع كريستوس قويتا لومي جي أبير هاليلويا ببيتك قدي خلنا يحلف لومي جي أبير يتنكفك يسوع كريستوس قويتا تزنقف عملك تزبدح عملك يسوع كريستوس قويتا هاليلويا تزغير عملك هاليلويا لومي نتوعيه በኢየሱስ ክርስቶስም ኢየሱስ ናዝራዊ ለጽዋዓካለና በሽም ኢየሱስ ክርስቶስ አብ ነገራቶም ሎሚ ህያው ይሁን አብ ዝሞተ ነገራቶም ህያው ይሁን በኢየሱስ ክርስቶስ በሽም ኢየሱስ ክርስቶስ እግዚአብሔር ሎሚ ምንጋፍ ክትገብር ንጽልሎና እግዚአብሔር ሃሌሉያ ንጉባኤካ እግዚአብሔር ለህዝብካ እግዚአብሔር ግድ ኮን ካሎሚ ክትሐልፍ ጎይታ በሽም ኢየሱስ ተጽዕንስካካ ትፍውስ ንስካካ ነገራት ጽይር ንስካካ ጎይታ በሽም ኢየሱስ መንፈስ ቅዱስ ሃሌሉያ ሎሚ ክትሐልፍ ሃሌሉያ لامي كتنكف بيسوع كريستوس سم እግዚአብሔር ሃሌሉያ ኢየሱስ ወድ ዳዊት መሐረኒ ኢሉ ድማ ጨርሐ ብለና ፍትሐደካ ጨደረ ብል ኢየሱስ ክርስቶስ ጎይታ ኢየሱስ ዝፍውስ በኢየሱስ ክርስቶስ ስም አንቱ ድማ ከፈተሉ ብለና እግዚአብሔር ይመስገን ሃሌሉያ ሃሌሉያ ሎሚ አንቱ መክፋት ይሁን بشم يسوع لامي أنتي مخفات يكون لامي بشم يسوع كريستوس مبصح يكون هاليلويا بيسوع كريستوس روماي زبالكم ونجا يلا زبالكم ونجا لامي هاليلويا متنسى كون تألقوا بيسوع كريستوس من كسر كون تألقوا بيسوع كريستوس قد خنا ببيتك حلف قد خنا ببيتك حلف بيسوع كريستوس يسوع نتوع لنا لامي يسوع يزدحن يسوع يزفوس يسوع يزلوت بيسوع تزلوت عمله تزفوس عمله تزبدح عمله حفتي نباخي بيسوع كريستوس محوي بشم يسوع كريستوس يسوع لا من التوعيه دايلي زبل قالوا توعنا مايلو عبي صور النجار زي تفلتو هاليلويا كاريك كان كفلت أكاني ليسوع كريستوس قويته لو مستشور نجاراتكم بشميس جهود يكون لو مستحب نجاراتكم جهود يكون بيسوع كريستوس أنا نجار مرأي يكون لكم بيسوع كريستوس لو مبشميس من كأس يكون هاليلويا تأمرات يكون بشميس كريستوس هاليلويا يسوع لو ما تحلف بهزبك تسلله لو مبشم يسوع كريستوس بهزبك تحلف تأله بيسوع كريستوس زين كأساس زبلك كأساس زين نعم هلو هاليلويا خمد لو من تسلله بشم يسوع فوسك كون لومي بيسوع كريستوس من كأساس كون لومي تجيتها بيسوع كريستوس من نبزقوبه حيلك يحلف منفسك يحلف بيسوع كريستوس فوسك يحلف بجيتها بيسوع كريستوس قويته بشميش إذا كنت مهرنا أنا حكاك زي أبيه
هاليلويا نتزي زارب تزارب نتقف زي بالكف تبلك እግዚአብሔር منነት تلوط بيسوع نتبخيات نبسحق زلوط كاغويتا بيسوع ክርስቶስ لو من ما نبخياتهم نبسحق زلوط انصللكم بشم يسوع ክርስቶስ هاليلويا نبعت زرقو هاليلويا بللتخ عصلو ጸለኹ በጌታ በኢየሱስ ክርስቶስ ጎይታ ትልውጥ ይኸ ሃሌሉያ በኢየሱስ ክርስቶስ መንፈስ ካይሕለም ኦ ኢየሱስ ሃሌሉያ فوسي يكون حتى قوبس تنسى كم جبل كلام متنسى يكون لكم من قسقاش يكون لكم بيسوع تزي شمع زي رئي زدرق أزنبرة زتنشو قويتا يسوع كرسوس قويتا هاليلويا تنسى أنت قوبس يلو متنسى يكون لكم تنسي دما كوف بليل كزارب دما جمريل نديون هبايل يسوع كرسوس قويتا هاليلويا لومي እግዚአብሔር መስገን ህያው ዝኾነና ቤትኩም እቶ ብሽም ኢየሱስ ክርስቶስ ህያው ዝኾነና ቤትኩም እቶ ንብዓትኩም ናብ ሰሓ ይለወጥ በኢየሱስ ክርስቶስ ሃሌሉያ ድንገት ይረኸብኩም ሎም ኢየሱስ ክርስቶስ ጎይታ አቤትኩም ይውዓል በኢየሱስ ክርስቶስ ሃሌሉያ ትንብዓት ዝደርስ አምላክ ትዝሞሰ ዝልውጥ ጎይታ መንነት ዝልውጥ ጎይታ ነገራት ዝልውጥ ጎይታ ሎም እንጸዋዕዮ አምላክና ህያው እሱ ይዝፈትሕ ንሱ ይዘናግፍ ንሱ ይዘጥዒ ሃሌሉያ ንሱ ይዝፍውስ ንጸዋዕያ ንጎይታ በኢየሱስ ማለትና ኮይን ንጸዋዕያም ነገራትና ማለትና ኮይን ንጸዋዕያም ጉዳያትና ማለትና ኮይን ንጸዋዕዮ ሃሌሉያ ኢየሱስ ናዝራዊ ሎም ከይተሓልፈን ንበሎ ኢየሱስ ክርስቶስ ጎይታ ሎሚ ከይተሓልፈኒ ንበሎ ኢየሱስ ክርስቶስ ጎይታ ሃሌሉያ ሎሚ ንቤተይ ብጽሐዮ ንበሎ ሎሚ ንውልደይ ብጽሕ ንበሎ ሎሚ ንሓዳሪ ብጽሕ ንበሎ ሎሚ ንዝሞተ ነገር ህያው ግበሮ ንበሎ ኢየሱስ ክርስቶስ ጎይታ ጸዋዓኒ ዝብል ጎይታ ጸዋዕዮ نتوعي بركات يسوع كريستوس قويتي أم نجاراتكم توعوه أب قدياتكم توعوه أب هيواتكم توعوه أب حداركم توعوه يسوع لو مقدركم كان بالله بيسوع أبتزدكم نجارات هاليلويا أبتزدكمكم نجار يسوع كريستوس قويتي أب تسفاز أوراتكم له نجار هاليلويا يسوع تسفا خاز حدسي يسوع هاليلويا تسفا خاز حدسي حيل خاز حدسي هاليلويا يسوع كريستوس قويتي لو مجهوبة إيك حلف قويته حلف قد كن كانوا بيسوع هاليلويا بقول لهم ملء جاء بهير هاليلويا بحمام زلون جاء بهير كتفوس جاء بهير أبواب شو بيسوع كريستوس أب شجر زلنا بشون جاء بهير كتفتحه لو ميتأمرات يكون يسوع هاليلويا هاليلويا بسم كان تقللون قويته بسم يمستقلي مسوا معدم مالك أخا قويته أفتح مسمو ما عنده إلا بركات هاليلويا مقبل له أما مسمو ما عنده إلا بسم يسوع متقلي أنت إلا فوش له بسم يسوع متقلي متحنن له بسم يسوع متقلي بالوات على يسوع كريستوس قويته سلازي له يسوع كريستوس قويته بسم يمستقلي مستسمع أخا يكون لكم لو بسم يسوع كريستوس هاليلويا يكون بيسوع كريستوس بيفتح بجيتها بيسوع أبو بسم يسوع أبزقوا بأيك حلف هاليلويا أسات حلف فوشي حلف بسم يسوع كريستوس زتنس فوشي زحيل فوشي صنعات فوشي بيسوع لومي متسننا أيكم لومي برتعيكم بيسوع كريستوس هاليلويا بيسوع كريستوس أفتزحل لكم نجر حيلي يكون بيسوع كريستوس برتعي يكون بجيتها بيسوع كريستوس متنسى يكون لومي من كسرعش يكون لومي بسم يسوع كريستوس هياو يكون لومي بجيتها بيسوع هاليلويا يسوع نتقلل لنا لومي بسم يسوع كريستوس እግዚአብሔር ንህዝብካ ብጻሕ ሃሌሉያ እግዚአብሔር ንስኻን ህዝብካ ትፈልጥ ልብን ኮላሊትን ትምርምር ንስኻኻ ሃሌሉያ ኢየሱስ ትልውጥ ንስኻኻ ትፍውስ ንስኻኻ ትነግፍ ንስኻኻ ሎም ንጽዋዓካ ኣለና ኢየሱስ ሃሌሉያ ሃሌሉያ ኢየሱስ ክርስቶስ ጎይታኻ ሎም ጽዋዕናካ قويتا نتطوع وسئل يحلفني بركاتي فوسي እግዚአብሔር መስገን ይበጽሕ ጎይታ ይባረክ ሃሌሉያ ፈውሰኒ مش بلو تعور ኢየሱስ ክርስቶስ ጎይታ ሃሌሉያ ፈውስወይ سئل يحلفن ጓሲዮ يحلفن እግዚአብሔር فوسي እግዚአብሔር ዝበጽሕ እግዚአብሔር ዝልውጥ እግዚአብሔር መስገን ኢየሱስ ሎም በጽሐን ግድኹን ካን በሎ بركاتي ኢየሱስ ክርስቶስ ጎይታ ሃሌሉያ ቦንሙኒ ሕይወ ጎይታ ይባረክ ሃሌሉያ يسوع كريستوس قويته لومي زابير مسجن نكتري ورو رحو زخانكم بك يسوع كريستوس قويته زتخوله نجر ما تشوي تريونيخ يسوع كريستوس قويته لومي زتشفنا نجر هاليلويا زجاردكم نجر لومي هاليلويا كنتت بيسوع كريستوس هاليلويا زرحكم نجر لومي قرب
በኢየሱስም ዝርሐቀ ዘበለ ይቀረብ ሎሚ በሽም ኢየሱስ ዝጋረድ ዘበለ ሎሚ ቀንጣጥ ከጳውሎስ ቅራፍ ወደቀተ ጻሒፊ በሽም ኢየሱስ ክርስቶስ ቅራፍ ይውጣ ዝጋረደኩም ዘበለ ዝሕዘኩም ዘበለ በሽም ኢየሱስ ዝደንገየኩም ዘበለ ሎሚ በኢየሱስ ሃሌሉያ ምክንያቱ ተዕውርስ እንዳይልዎ عيني كريلو يسوع كريستوس ويتاي زيبير مسك ويتا كدي عينو نخير اسي تغاري جينيري كونا يسوع كريستوس ويتا كن خالي نتز غاردكم ነገር نتز حزكم لومي እግዚአብሔር خالي تروحو كاين سمعكم ويتا خالي تزيل كاين سمعكم ويتا خالي በኢየሱስ ክርስቶስ ስም ሎሚ خالي ብላለሁ ወይታ ሎሚ ዝሞተ ነገራትኩም ከተንሲ ይብላለሁ ወይታ ሎሚ ክልውጫኩም ይብላለሁ ወይታ በኢየሱስ ስም ሃሌሉያ ነሱ خالي በኢየሱስ ስም نتوعيو بيسوع كريستوس زماناتن عامتاتن زقاصره زبل لوم يودا بشم يسوع كريستوس هاليلويا نخيت وطو زاسركم زبله نخيت انقاساسو زاسركم زبله بيسوع كريستوس نخيت ابيو هاليلويا زحزكم زبله لوم بشم يسوع اسرات زبله مفنطرا تشبتك نحناون املطنا تصحيفلو بشم يسوع كريستوس مفنطرا زبله لوم يبتخ زغارد زبله لومي يبتا زحزن زغوتتن زبله يغوتت يودا بيسوع كريستوس لومي بشم يسوع كريستوس نو دقلنا زغوتت زبله كله زاسر زبله كله زحلالك زبله بيسوع كريستوس سم زتباتات خيخو بشم يسوع كريستوس يباتات هاليلويا بشم يسوع كريستوس لومي هاليلويا ابيتكم سنسلت زبله جماعة مد زبالة لو مش يسنا أرجع لنا بسلطان ود أملاكنا أرجع لنا بيسوع سم مش قام زخلاءكم مش يسوع كريستوس مخاد زخلاءكم بجيتها بيسوع سم هاليلويا نرجع لنا بمن بقال أملاك هاليلويا قال እግዚአብሔር ሲሉ ካብ ክልተ ዘአፍ ሸፍ هاليلويا ዝበል ሒሉ ያውን መስለጥ እኒ ጽሑፊ በኢየሱስ እቲ ያው ዝሆነ ቃል تمسلت إزخونا كان بشميس نتكفو زقرت هاليلويا هاليلويا لومي بشميس كريستوس يقرت كفو زبله زوعز الزبله يقرت زي سوقوم الزبله يقرت بركتكم زحت زبله يقرت عناكم زحت زبله لومي يقرت بيسوس جابهر هاليلويا لومي اسات حلف اب نفس وكفاتنا لومي هاليلويا اسات حلف بيسوع كريستوس اسات بيسوع حو منفس قدوس تزناقف حيلي تزصنان منفس بيسوع ببيتكم حلف بشميت للبكم يزاربو تاريخكم يلوط نغراتكم يلوط بيسوع جابهر ابو بشميت هزم خابصح تلوط املاك تطعي املاك لومي اتاغوبس تنس زبل قالينا هاليلويا امبيبنا لومي بشم يسوع كريستوس زيتان نغراتكم يتنس زموت نغراتكم هياو يكون كوفي بالينك اساقس يزارب بيسوع حاغوش يكون لكم دستا يكون بيسوع كريستوس منناتكم يلوط بيسوع كريستوس نبرخت وطو بጌታ በኢየሱስ ታሪክኩም ይለወጥ በጌታ በኢየሱስ ክርስቶስ ኦ ሃሌሉያ በጌታ በኢየሱስ ክርስቶስ ነው ምን ጸልሎና قدكن كام حواتي እግዚአብሔር لومي بهزوخا قدكن كام እግዚአብሔር يسوس نتوعك كالونا سرح ايه بيسوس إذ እግዚአብሔር حد صراي كونتن بركات هاليلويا تعيه تناقفيا تشلطع بيسوس كريستوس هاليلويا بيسوس እግዚአብሔር ሆይ لومي فوسي ስለዚህ ገበርካ ተመስገን ተባረክ هاليلويا قد خوين كايلو موت مسكن زموت نجار እግዚአብሔር هاليلويا ስለዘረካ ዝደረቀ ነገር ብሽሜሽ ህያው ስለዝገበርካ ኣብትጸበቦም እግዚአብሔር ህያው ስለዝገበርካ ጎይታ ስኻት ክእል አምላክ ከሞተ መስገን ኦ ሃሌሉያ ጎይታ ተመስገን ነመስገን ካሎና የስ ሃሌሉያ ህዝብካ ስለዝበጽሕካ ነገራቶም ህይወቶም ሁሉ ጽቦ ስለዝኾነ ምንጭ ጽቦ እስካይካ እግዚአብሔር من جدحان سرعة እግዚአብሔር هاليلويا ويسوس لو مثل زبل تحكانا تمشكن تبارك ياوي خاويت تفوسيك تتعيك تناقفيك تلوتيك يسوس لوتي يسوس فوسي يسوس بتحيو نجر كله እግዚአብሔር لوتي هاليلويا يسوس كريستوس قويتاي سمو قبلو سمو زناقفي سمو زدحن يسوس كريستوس قويتاي هاليلويا تقويتا أملاكن إزخوانا እግዚአብሔር هاليلويا قدلوا تبتحي هزبو زرحرح أملاك يزلنا أملاكنا نحورها أملاك
أملاكنا فكر أملاك እግዚአብሔር ለፍርሂው ሃሌሉያ ዝድንገጽዩ ዝበጽሑ እግዚአብሔር ይመስገን ኢየሱስ ጎይታዬ ነው ምሽት ስለዝበጽሐኩ በሰዓት ስለዝበጽሐና እግዚአብሔር ይመስገን ኦ ሃሌሉያ አምላክና ዝስምዑ አምላክና ዝምልስ አምላክና ሃሌሉያ ዘናግፊው ኢየሱስ ክርስቶስ ጎይታዬ ስሙ ይባረክ ሃሌሉያ ቁጣና ዝፈትህ አምላክ ይመስሙ ይባረክ ነገራትና ህይወትና ዝልውጥ አምላክ ይመስሙ ይባረክ ጎይታ ተመስገን ሃሌሉያ ሃሌሉያ ተመስገን ኢየሱስ ክብርና አንተ ጎይታ ሃሌሉያ ንስካ አዚካ ዓብ አምላክ ይካሞ ተመስገን ኢየሱስ ተናግፍን ተጥዕን ጎይታ ተመስገን ትበጽሕ ሃሌሉያ ተጻናነ ጎይታ ስምካ ብሩክ ኢየሱስ ኩል ሓሸምሸም ስለዘበልከ ምክር ጫልማት ምክር አጋንንቲ ምክር ጠንቋልቲ በኢየሱስ ክርስቶስም ኩሉ ስለዝፈረሰ ተመስገን ስለዘልዓልከዮ ተመስገን ስለዚህ አለካዩ ተመስገን ይያው ስለዚህ ገበርከያ ተመስገን ሃሌሉያ ነመስግነክ ካሎና ጎይታ ንባረከክ ካሎና ጎይታ ሃሌሉያ አምላክ ሐቂን ስኻ ነበይንከ ያካሞ ተመስገን አምላክ ቀንዕና ስኻ ነበይንከ ያካሞ ተመስገን ትልውጥ ሰናግፍ አምላክ ንስኻ በይንከ ያካሞ ተመስገን ጎደለታት ትመልእ ጎይታ ንስኻ ነበይንከ ያካሞ ተመስገን ሃሌሉያ በረከት ዘትረፍርፍ ጎይታ ይዘለና እግዚአብሔር ይመስገን ኢየሱስ ጎይታ ስሙ ይባረክ ሃሌሉያ ዘትረፍርፍ አምላክ ይዘለና ቤትኩም ምትረፍራፍ ይሁን በበረከት ምልኡ በኢየሱስ ስም በጎደለታትኩም ይምላልኩም በኢየሱስ ክርስቶስ ስም ጎይታ ይኽእልዩ አፍቲ ሰገረኩም ነገር እግዚአብሔር ይብጻሕ በኢየሱስ ስም ኢየሱስ ክርስቶስ ጎይታ የስ አብ ነገስታት ድማስ እንታይ ይብል እግዚአብሔር ይመስገን አብ ዘመነ ኤልያስ ከሎ ኢየሱስ ክርስቶስ ጎይታ በትግዚያቲ ጥሜት ኔሩ ጎይታ ይባረክ ኢየሱስ ክርስቶስ ጎይታ ዝናብ ስለዘይዘነበ ክብርን ስሙ ኢየሱስ ይኽእልዩ ንሱ ይኽእልዩ ንሳኻ መበለት ያኔራ ከምዚ ሕጂ ከለም ባጨንሐና ምልቋስ እግዚአብሔር ይመስገን ምዕራፍ 7 ኢየሱስ ክርስቶስ ጎይታ ቆሮብ ሕርጭን ቆሮብ ዘይትን ኔረዋ እግዚአብሔር ይመስገን ንዓን በልዓካኒ ክንመውቲና ያትብ ኔራ እግዚአብሔር ይመስገን ኢየሱስ ክርስቶስ ጎይታ ግን መጪላ ጎይታ ግን ይርከብ እግዚአብሔር ይመስገን ንሳና ሽዑሞት ተሐስባላ ጎይታ ግን ኢየሱስ ክርስቶስ ጎይታ ሃሌሉያ ነገር ስቅይር አምላክ አሜን ኢየሱስ ክርስቶስ ጎይታ አፍት መጨረሻ ዝበጻሕካሉ ሰዓት እግዚአብሔር ካብቲ ተሐስቦን ለዓሊ ካብቲ ትግምቶን ለዓሊ ዝባርክ አምላክ ካብቲ ዝሐሰበቶን ለዓሊ ክሳብቲ ሞይ ዝመጽ እግዚአብሔር ይመስገን ድናይ አምላክ ሰብ ኤልያስ ዝመጽ ሃሌሉያ ሰንጌት ካሃበኒ ኢልዋ ክብርና አምላክ ነዚህ እንበልዕና እስከንመወቲና እንደሃና ምጽዮዳ ኢልዋ ኢየሱስ ጎይታ ይኽእልም ነገራትኩም شعو باركوا لنا እግዚአብሔር ይመስገን ኢየሱስ ክርስቶስ ጎይታ ሰለስተ ዓመትን ፈራን ዝናብ አይዘነበን ነይሩ ጎይታ መጥይላዶ ወመጥይላ ጎይታ ይኽእልዩ ንሱ ሃሌሉያ ክንመውቲና እንዳበለት ንዓመታት ዘብለ ሃሌሉያ ባሪክላ ሕሩጭ ካብ ቲሞር ሰሜታ አይጎደለን ዘይትውን ሃሌሉያ ዘይቲ ጎደለን ሕሩጭውን አይጎደለን ሃሌሉያ አትረፍሪፉ ካዳ በዚህ ሕቋዳ እግዚአብሔር ይመስገን ጎይታፍት ምድረበዳ ይዋረኺ ጎይታፍት የለን ትብሎ ያው ዝገብር አምላክ ኢየሱስ ክርስቶስ ጎይታ ሰባት እኮ ሽዑ እንታይ ዝገብር ዘሎ ብጥሜት ሳቀዩ ዘሎ ከቢድ ዘመን እኮ ጎይታ ይባረክ ኢየሱስ ጎይታ ናምላክ ተአመን ነው አፍት ከቢድ ዝመስለካ አፍት ዘይቃል ዝመስለካ አፍት የለን ዝበልከ ሃሌሉያ ንጎይታ ተአሚንከ ጎይታ ተእሊ ዘትረፍርፊው ሃሌሉያ ኢየሱስ ክርስቶስ ጎይታዬ ዝልውጥዩ ሃሌሉያ ዝበጽሕ እግዚአብሔር ይመስገን ካብቲ ተሐስቦ ንላዓሊ እግዚአብሔር ተዝገብር አምላክ ዝባርክ ካብቲ ትግምቶ ንላዓሊ ዝባርክ ስለዚህ ምትርፍራፍ ይሆናልኩም ኢየሱስ ክርስቶስ ጎይታዬ ድንገት እግዚአብሔር አቤትኩም እቶ ድንገት በረከትኩም ይብዛሕ በኢየሱስ ስም ሃሌሉያ ከመውቲ እናበለት ንዓመታት ዘብል በረከት ይመጽዋታ ሰቤት እዚያ ኢየሱስ ክርስቶስ ጎይታዬ ቆሚ አምላክና ናይ ተአምር አምላክ ተአመነው ኢየሱስ ክርስቶስ ከም ዝኽእል እግዚአብሔር ከም ዝኽእል ጎይታ ሁሉ ከም ዘለዎ ትወርቅናቱ ትብሩር ድማናቱ ንቀሊል ይብሩካት ኢየሱስ ክርስቶስ ጎይታዬ ስለዚህ ሃሌሉያ ኢየሱስ ክርስቶስ ጎይታዬ ክብርን ንስሙ ይኹን ክብሪ ንስሙ ይኹን ስለዚህ ክባረካ ከሎ ንርኢ ንዓመታት ዘብል እግዚአብሔር ይመስገን ታሪካ ክልውጥ ከሎ ንርኢ እግዚአብሔር ይመስገን after midreba حسابهم after درا زخوان after ما يزيبلو يسوع كريستوس قويتا تبارك كاغن دفلفله ندبزحه نوزحات نبركه تكون እግዚአብሔር ይመስገን ኢየሱስ ክርስቶስ ጎይታ ስለዚህ አብዝሞታ ነገር
هياو زقبر أملاك أبتناي 0 ساعات زركب أملاك أبتسفى زورت كيا زركب أملاك بزيابير مسجد يسوع كريستوس قويتاي يسوع كريستوس قويتاي نسوي خالي نجارات كلوت خالي كفوش خالي يسوع كريستوس قويتاي تأمننا قلنا قويتا تأمننا هاليلويا بس ساعات زي أبيتكم فوسي أبيتكم بركات كابزك على زتلا على ساتيهم كابزك على زتلا على هياو يكون كابزك على زتلا على بلوات يكون كابزك على زتلا على هاليلويا يسوع كريستوس قويتاي فوسي يكون قال እግዚአብሔር ፈውሲ ቃል እግዚአብሔር ሃሌሉያ ኃይሊ ኢየሱስ ክርስቶስ ጎይታ ኃይልና ኢየሱስ ክርስቶስ ኃይልና እግዚአብሔር ኃይልና እግዚአብሔር ትጎይታ ኃይልዩ ተጻሒፉ እግዚአብሔር ኃይልኻ በኢየሱስ ክርስቶስ ሃሌሉያ በረክት ቦታ ድማ ይማላልሰካ እግዚአብሔር ዓቢ ሎሚ ዝሞተ ነገራትኩም ህያው ጌሩ ወይ ጎይታ ተአምር አምላክ كناي تأمر أملاك زعرف أملاك زبدح أملاك نجارات زلوج أملاك هاليلويا ببيتك حلف قد خوين وي ببيتكم كحلف قد خوين وي جابير أبتوع كانوا زركب أملاك قويتا توعيو ترايم نجاراتك جابير قد خون كاترايب اللوك جابير مسك هاليلويا يسوع كريستوس قويتا قاب تنفاسنا زعرف قويتا يسوع كريستوس قويتا شومي يبارك هاليلويا تمسكن يسوع تمسكن هزب خاص لزبط حكيم قويتا نهزب خاص لز فوش كيم قويتا تمسكن فوش خاص لزل قويتا تمسكن من نقاف سلازخوانا جابير متعاي سلازخوانا بركات سلازخوانا حيل سلازخوانا جابير تمسكن توارا هاليلويا تقويعناك جابير سلا زي تحفر هاليلويا تقويعنا زي حفر أملاك جلنا زناقف أملاك زتعي أملاك زفوش أملاك يسوس هاليلويا تمسكن تبارك يسوع هاليلويا تمسك أوه هاليلويا كبرنا عها جابير أبي خام وتمسك جابير قدوسي خام وتمسك هاليلويا سنسلة زبلة كله سلسفة حكاية ويتا تمسك زغبر زبلة كله سلسفة حكاية ويتا تمسك هاليلويا كبدت زبلة لومي ويتا فتح وي زين كاسك زبلة لومي تنكاسك مخنياتو نقويتان أمنوينا يا أمني እግዚአብሔር ይመስገን ቃሉ ዘአይ ቃሉ ዘስልጥ ቃሉ ዘናግፍ ቃሉ ዘጥዒ እግዚአብሔር ይመስገን ኢየሱስ ክርስቶስ ጎይታይ ብሽም ኢየሱስ ሰንሰለት ዘበለ ሁሉ ስለተሰባበረ የስ ሰንሰለት ዘበለ መቆህ ዘበለ በኢየሱስ ክርስቶስ መቆህ ሎሚ ወዲቂ በኢየሱስ ማዕሰርት ዘበለ ሎሚ ወዲቂ በኢየሱስ ክርስቶስ ኢየሱስ ክርስቶስ ጎይታይ ንጳውሎስ ሃሌሉያ ንጴጥሮስ ምዕራፍ 10 ግብረ ሐዋርያት ከምዚሉ مقح جيرو تأثير نير يسوع كريستوس قويته يسوع كريستوس قويته سوتراي كونن زابير مشجع بسلست هاليلويا عبيتي هاليلويا كان شلونتا عبيتي معجو هاليلويا تعجي نيرو زابير تزيمت سبك فتح يكلني سبك فتح يكلني يسوع كريستوس قويته قال أبتز تعجو أنت هزي قبري مكفات زخ أبتي يلا نزتوا هاليلويا هاليلويا ما أحد مالت ملاك زابير ليهم ما أحد فتحوا هاليلويا سأنا خانتاي قبري لوا ملسوي لوا هاليلويا تعال إلو يسوع كريستوس قويتا خالي يخالي ملاك ديك سدت وعلو ديك مات نسوقنا خالي أبتز تأسره أبتي يلا نزتوا أبتز تعجوا مخفات خالي زابير نسو هياوي هاليلويا خالي فتنقراتكم هاليلويا لومي ما أحد زبنا بشم يسوع كريستوس حاشم شميوان بشم يستعج ولا مخفاتهم هاليلويا يسوع كريستوس قويتا بسواي كألن كون خالي قويتا جن خالي እግዚአብሔር ግን خالي حواتي نخالنته نتأمنه كلام الله ياوي يسوع كريستوس قويتا هاليلويا بيتروس سرح أبانا كأسرحي እግዚአብሔር مسك يسوع كريستوس قويتا مخنياتو እግዚአብሔር ياوي እግዚአብሔር سمع قالوا ياوي كبرنا أملاك يكون سلازي ما أخفت حلو خلوا نري እግዚአብሔር مسك يسوع كريستوس قويتا بيتروس جن لنا እግዚአብሔር مسك هاليلويا حلمي بك رأي ذري زلوا يجمسلو يسوع كريستوس قويتا مسيلو سب سلسة كان شو الله زحلفوسي أيتردون حلمي رأي ذري زلوا يمسلون يرو እግዚአብሔር مسك لازم رأي ذري زلهم إن مسلكم نجاراتكم مسجار يكون لومي بشم يسوع كريستوس حلمي إن مسلكم نجاراتكم مسجار يكون لومي مكنياتو زموت سبسي
سبزي أنت أكوينو نتجوز تنس مش برا قويت يسوس تزارب المعاملنا جابير مثلا فرحتي ودي أنا أملاك أنت جبرينو همس جنينو منات حلمي أكوينو حلمي كما يجبل لك عبنا بتسيء الله جزء أبيهر يلون كاس همش جوني بالجابير إنزكا نبيتروس كأهم يكوينو رأي زري زلوا مثلا نير هللويا ده حرف الديوت ملاكا ومس كذا مالتي سترة يكونن قويت يبارك نبحواتو مش كذا خاسي ملأخي منفسي نسي كوانا نيرم سوم كاني نعم سوم كانت تراتيرو يسوس كريستوس قويتا رسعني تقلي كون نيرم يمن السوم سب كرسعك اللي بركات كترسع واتك اللي هم ولا تسألكم قويتا كنا يرسعني نقول له انتايز قبره تبتوي أو جزء كنتاي قبره بن تصبق قبريلو أو جزء تصبق قبري كزي أمير كزي عمله كزي سبب بيلي كن قبري أيرسعني نتقولتك أيرسعني قويتا يسوس كريستوس قويتاي زابير مسجن سلازي كبرنا عمله بيتروسي إلى توم كاتا جزئتي قويتاي بارك هالليلويا هالليلويا سلازي حلمنا مسألكم نجاراتكم لو من أياريكم ما روحكم يفتح بشم يسوس نسوا خاليه نسوا نتقلاتنا ما جو حفيه باللون سمع أملاخي زري أملاخي هالليلويا هالليلويا هي أملاخي زابير مسجن قويتا تمسجن لومي ما أح زبلة سلازفت حكاية ما أح زبل حشم شب سلازبلك جي أبيه زت عجوة لومي مخفات سلازخوانك جي أبيه هاليلويا قويتا بشم يسوس هي وسلاز جبرك يا قويتا تمسجن جابير منفس كروس تمسجن نمسجن كلونا تبارك نبارك كلونا جابير نسخة تمكحتنا إخامو تمسجن دانيانا إخامو تمسجن طبقنا إخامو تمسجن جابير لومي حمام زبلة سلازجن حكاية قويتا معبل زبلت أصل زبل كيا قويتا زين كاسر أصل زين كاسر أسكت زموته هي وصل زجبر كيا قويتا تمشك تبارك بحيل كأيها قويتا بمنفس كأيها قويتا بشم يسوع كريستوس سلازبت حكانا قويتا تمشك نجار كله شان ينتحن سلازجبر كيا قويتا تمشك نزوخا سلازبت حكا قويتا تمشك تبارك هي ويغا جابير تمشك هاللويا حتى هي أملاك تمشك حتى تبتح قويتا تمشك حتى تنقف قويتا تمشك يسوس هي ويغا يس كبري معك كبري معك قويتا كبري معك يكون تمشك نمشكنا كالونا نبارك كالونا زيت تسقب قويتا زيت منو قويتا تقويعناك جابير حدش زخوانك قويتا أبو نهزب خالومي متصننا سلاز جبركا تمشكن مبصح سلاز جبركا قويتا تمشكن فوس سلاز جبركا قويتا تمشكن يسوس تمشكن نمشكن كالونا سجدت هاليلويا حيلي تعزازنت كبري معك يكون قويتا نبينك معك تزسمرك يسوس كريستوس ودك زي أبهير كبري وصدبو زي أبهير أبو شيم يسوس تمشكن هاليلويا أنا مني بيتك أنت يا كسبك نزز مرتك እግዚአብሔር ንሕና መንና ዝመረጽካና ውልድካ ክንብሃል ጎይታ ሃሌሉያ አምላክና ክትብሃል ዘይሓፈርካ ጎይታ ስምካ ብሩኽ ተመስገን ኢየሱስ ተመስገን ምስጋና ይዘለና እግዚአብሔር ክብሪ ንዓካ ይኹን ጎይታ ሃሌሉያ ተመስገን ተመስገን ስለዚህ በጻሕካና ተመስገን ስለዚህ ፈወስካና ተመስገን እግዚአብሔር አቦ ተባረክ ሃሌሉያ ያው አምላክ ተመስገን ኢየሱስ ኦ ሃሌሉያ ተመስገን ኢየሱስ كبر نجس نبلالونا سخا أملاكنا إخا متمشجن ولد كائنا من حنا كاتمشجن ولد الكائنا إخا قويتا سخا بخا خونا لنا هاليلويا سخا بيجزي أبهير كونا نعنتنا دما قرومينو كاب قويتا خوين لنا نعنتنا كقرومي ولد يكبلنا يسوس كريستوس قويتا هاليلويا كابي كوين لنا كابو كبرنا السمو يسوس كريستوس ياوي زي من يسوع زي تجابي نسو هاليلويا سي تمشكن تبارك كبري تأزازنات سجدت عبيت كلنا عكا يكون قويتا تمشكن كل خابخان بأخاني مو تمشكن هاليلويا تمشكن يسوس تبارك يسوس نسوك إلي حواتي لو مقويتا بتحناي نزعمنت نفسك زي أمير تركيب الله فوس نزل اللي يتفوسي من نقاف زدالي من نقاف مبتح زدالي مبتح حيل زدالي حيلي طباب زدالي طباب فلتة زدالي فلتة كم تين زدالي وبشي أبهر تغيرنا يلومي بتحنا يسوس كريستوس قويتا سمون تقوى زبلا كله كدحني تحفي بيسوس متزادحن أملاك تزفوش أملاك زبتح أملاك بتحنا يمسومي بارك هو هاليلويا مسجن تبارك كبرنا عكا
يس هاليلويا تمشكن نوالدنا نوداتنا سلازي بتحكانا قويتا تمشكن يسوس تبارك يسوس ملسي هاليلويا سلازي متقلنا تمشكن قد أنزبلت سلازي فتحكايو تمشكن نقر كله سنين دحانن سلازي قبل كايو تمشكن تبارك هاليلويا شومي يبارك يسوس توعينا أين حفرنينا نعطي وكيلنا أين حفرنينا يسوس انتاي زفوشي يسوس انتاي زبتسحي يسوس انتاي زلوتي بزيابير مسجن يسوس انتاي زناقفي يسوس كريستوس قويتاي هاليلويا لومي نبرخت من مللاس كوين الناي لومي نفسنا بزيابير مسجن بزيابير تاي تكبرو تمسجنو هاليلويا نفسي بزيابير أمسجنيو تستقبر الكسان ناي دمواس أي ترسعيو تحفي أمسكان أنت يالله فوسلو أمسكان أنت يالله عوتالو أمسكان أنت يالله مسكارالو أمسكان أنت يالله بركاتالو أمسكان أنت يالله موتالو جابير مسكان يسوع كريستوس قويته هاليلويا أمسكنو نقويته أمسكنو سلة محرته أمسكنو سلة فقره أمسكنو سلة وعلته أمسكنو سلة تأجو أمسكنو سلة تأمراته أمسكنو سلة حياونته يسوع كريستوس قويته يسوع بكل يزمسجه يسوعنا عبيدك أي من نون ينسو كل جزء حدش كل جزء هاليلويا مستنكري هاليلويا سمي بارك سلامنا يقويتا بركاتي سلامنا زخونا يقويتا هاليلويا تفواتينا زخونا يقويتا هاليلويا أبونا إجزابير سمي بارك أبو إجزابير قويتا يبارك بكل زرد بكل زحلي بكل زفوش أملاك يزلنا مشمو بركي سمو بركي إجزابير هاليلويا سمي بارك تمسكن تبارك يسوع تمسكن يس منفس قدوس لازم تحكينا تمسكن لازم فوش كنا تمسكن لازم نقف كنا تمسكن هاليلويا قويتا أموني إجزابير هياوي أو يسوع كريستوس قويتا شم يسوع كريستوس إجزابير سنايمو سمو بركي هاليلويا تمسكن يسوع سمك يبارك فوسك لازم تحكينا بقالك لازم تحكينا تمسكن تبارك بشم يسوع كريستوس آمين قويتا نسونتايو حيلهمي إجزابير تقويتا حيلي تحفيو إجزابير تقويتا حيلهمي أما أتاكم أموت أكم إجزابير مساكمي يسوس تتوعى فوسلوا يسوس تتوعى هاليلويا متنا الله سمو يبارك قويتا بتحنا سلسفتوا سمو بركي إجزابير يبارككم حلهم أب كل نجاراتكم إجزابير مساكم يكون بشم يسوع كريستوس سخاتكم بركاتكم كبرنا سمو كم زيجي سلازهابنا كم زعدل سلازهابنا نيلون سوات سلازجبرنا إجزابير كل خبري نسو يوسد كبرنا أملاك يكون نجد أني قويتا كيف فوسة أحدقني إجزابير كيف بتح أحدقني كيف أنا أحدقني هاليلويا مكنياتو قدني قالوا انتي زيقبر زبات تحيو قالوا انتيو سفوسيو قالوا انتيو سهلنا كفيو إجزابير مسكن لومي زموات نجارات متنسا إنا إجزابير مسكن كاب قال إجزابير كان رئيت أنيحنا سلازي برقت كاقويتا انتيو يبتسحيو إجزابير مسكن يسوع كريستوس قويتا كبرنا سميكم أملاك عبي تباركوا سخاتكم بروخات إيكم شم يسوع كريستوس شالوم أملاك نعاكم نبيتكم أمتاكم موتاكم سلام أملاك بزحلكم شم يسوع كريستوس هيو أملاك يزلنا لومي زموتا نجاراتنا إجزابير أتنسيوي نتزموتا كزارب جيروي نتزموتا من قصاص كويني تزموتا هيو كويني يسوع كريستوس قويتا مكنياتو هاليلويا هي واتن تنسى أنجوانا كريستوس سلازمت مالتو إجزابير مسكن سلازتزاربه مالتو إجزابير مسكن يسوع كريستوس ياوي كبرنا سمو يكون نسو أملاكنا تبقانا دنيانا قويتانا نيو سلازي كبري نسمو يكون تباركو بركات يكون شالوم إجزابير مسكن يسوع قويتاي هاليلويا آمين